الحديث الأول عن أمير المؤمنين أبي حفص عمر بن الخطاب رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. رواه إمام المحدثين أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة البخاري، وأبو الحسين مسلم بن الحجاج بن مسلم القشيري النيسابوري رضي الله عنهما في صحيحيهما اللذين هما أصح الكتب المصنفة. عمر كره خطابي خود جرازيبة جيتت و گوهستنت بجتن من گوه الپیغمبری بصلاف لبن ادگوت هما کارب انیتانه و هما هر مروفکی او انیت بویهایا یا ویکیریا دلخو و جهاجی مشخت بوناوی بو خوده و پیغمبری وی بتن او مشخت بوناوی بو خوده و پیغمبری ویه و هجی مشخت بوناوی بو دنیای که به دابگهته یا نجنکه که داماره بکتن اوی مشخت بوناوی بوی تشتیه اوش بر مشخت بوی. اوی حدیثه هنه هر دو امامت مازن بخاری مسلم ود گوهزن. اف حدیثه ای که جوان حدیثانه یت دین الدور دزفرت حتیش امام شافعیت ایتا و گوهستن اد بیجتن اف حدیثه سی ایکا زانینه و او هفته درگهت فقهی ود گرتن. هر وصش امام احمدیت ایتا و گوهستن اد بیجتن بناخیت اسلام السر سی حدیثانه ایک جوان حدیثه اوه یعنی که ما خواندی و شروع بکری و پیغمبر صلی الله علیه و دمت بیجتن هما کارب انیتانه انما الاعمال بالنیاتی معنوی اوه هر کارک شلای مروی وقت ایتا کرن حتی کارک درست بتن ادویت انیتا خدانی پی یاد درست بت وی بو خوده او کار کر بتن لوات دیف دا پیغمبری صلی الله علیه و گوت و هما هر مروفکی او انیت بوی هیا یاوی کریا دلخو يعني كان انيتاوي كريا دلخو شكر ناوي كاري چيا الدفو انيته خود خيره دته و اگر انيتك باشوي هبتن خود خيره دته و اگر انيتك خراب وي هبتن خود چو خيره نادته بلکې دبوي گناه بت اجوه اتزانين کو حكم السر هر كاركي كان يباشا يعني خرابه السروي انيت رات وسط یا خدانی پشت کرنا وی کاری را هی و انیت او مقصد و ارمان جا یا مرووی ابکرنا کاری هی یا کد کفت دلیوی دم او پیراد بتن کان او ده وی کاری بو خوده کت یان اویش بلی خوده یان دگل خوده ارمان جا کدیتره به هیا و به انیته یا کار جک جدات اینا کرن یعنی کار جدات من انیته و اخلاص مرووی پیت ایتا زانین اجبرهند زانایت امته يت بشيء خمك مظن اش انيت خار حتىش عبد الله كره مبارك يتفقهستن بيجتن بلكي كارك بچيك هبتن انيت وي مظن بكات يعني كارك كتصح كيسر ود بيجي وجلك بچيكا بس چونك انيتك مظنت بشرهي او كار اد ليك خود مظنت بتو خيروي مظن بد وبلكي كارك ديتره هبتن يمظن بتن انيت وي بچيك بكات يعني انيت كارك مظن البرچوف بله چونکه نیتک خرابات پشت راهی او کار ده بچیک بتن. یحیای کره ابو کثیر بیجتن هین خفیری انیت بکن چونکه انیتش کاری بزحمت را. یعنی بری مروف خفیری کاری بکد کو کاری که درست بد بد خفیری انیت بکد کو انیتک صافی بتن و بو خوده بتن و اف چندها گلک بزحمت راش کاری بخو. پیغمبر صلی الله علیه و آله گوتنه که خدا نمونه کت اینتن یعنی دوی گوتنه داوامل دست بکی و هوا خواندی و کرتی شروع وکری نمونه کتینه تنجی آشکارات بتن کانی چوا انیت کارتی کرنه سر کاری بخو ادکتن او انیت جی مشخت بونه یا بعربیت بجنه هجرت و مشخت بوند بناخه خدا اوه مروف جی خوب هیلتن اوی جی کفر السر زال بوی بچتن قصد جهه که دیتریب کتن یه اسلام لی دست حالات بوهنده دا بشتن سربستی پرستنا خود و عبادتی بکتن وکی صحابیه کری دمجوه وارد خل مکه هیلاین و برب مدینه و چوین و مشخت بوین. پیغمبر صلی الله علیه و آله آشکارات کردن
قواف مشخت بوناها هر چندل برچاف ایکش کارک جی بله او الدیف آرمان جو مقصد خدا نیت ایتا گوهارتن ایک کاره بله بتا دو يعني دو آرمان جهتنا بجه اینان هرچی جه خو هلا بتن و بو خوده و پیغمبر رازی بوناوی و جبر دیانا پیغمبری صراف لبن مشخت ببتن دا دین خود الویری بسر بخط و بشتن خفیر اسلام بکت و بدرستی عبادت خود بکت هجی مشخت بون اجبر و نیته و آرمان جه کر بتن اوی مشخت بون اوی بو خوده و پیغمبریه یعنی آرمان جاوی ده بوی بجه ایتن و خود خیراوی ده بتمامی دته هجی مشخت بون اوی اجبر هنده بتن دا دنیای که بگهته یان جی دا گهت جنکک بگهتوی او ماره بکتن اوی مشخت بون اوی بود دوی تشتیه اوش بر مشخت بوی یکی بازرگانه اوی چوی دا دنیا بگهته اوی چوی دا بازرگانی یکی بکتن یه دوی اویش بر جنکک چوی اوجی دا خاص کره دا جنک بگهته کسش وان بو خود مشخت نبویه لو چه خیر ناگهتوان و هر کاری که دیه هبتن دوی معنای دایا که مشخت بونه خود الدیف انیتا خدا نیده داته امام بخاری و مسلمش پیغمبر اسلاف لبن ود گوهزن که جاره که بسیارش پیغمبر اسلاف لبن ها تکرن دور شری مروبه که هی شرید کتن بو هنده دا ریمتی یعنی بو ریمتی دا خکمت حتوی کتن یکی دیده کتن بو زیرکی دا بجنه وی زیرکه یکی دیش بر تخم پارسی و تعصبه کیش جوان ترکا خوده دایا پیغمبر اسلاف لبن برسه دا گود من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله هجی شریبی کتن دا پی و خوده یا سرکفتی بتن و یا بلند بتن او ترکا خوده دا یعنی الدیف انیته و او کسی کار باش کتو انیتاوی نبو خوده بتن کاروی ده بتا ریمتی و ریاء و هندی که ریمتی شرکه و شرک کار مروفی پیچت کتن اگر چندی مزنجی بتن مسلمش پیغمبر اسلاف لبن ود گوهزتن اد بیجتن قال الله تبارك وتعالى انا اغنى الشركاء عن الشرك من عمل عملا أشرك فيه معي غيري تركته وشركه يعني خدای مظن ادبجت و بحديثك قدسية از اجهمی شریکا به منترم شریکاتیه هچه کارکی بکتن ایکدی تیدا بکت شریک بو من از دوی و شرکاوی هیلم بله اگر مروف کارکی باش بو خود بتنید بکتن پاشی آرمان جکادجی بویشوی کاری چه ببتن ریمتی تیدا نبت و کیوی بو خود علمی نیشا خلکی بدد و حسب کتن پارجی بگهنه اف کارهنه درسته و کاروی پیچ نابتن یا کاری که باش بکتن بو خوده بتن نبو چتشتی دیتره باشی خلق مدحتوی بکتن و کیفوی بوام مدحا بتن اوشی نشریمتیه و نشرکیه و خود خیراوی باطلنا کتن سراوی چنده شجیل دوماهی بشین هندی که انیت جی جهوی دله یعنی انیت بدلیت تا اینان و واجبنی نمرفت چه کارو کریارا دا چه عبادت دا انیت ازمانی بجتن یا مهم اوه مروف انیت خو اتدل خدا حاضر کتن کیف یا مش خدا مزنوه او ما بکتشوان یت انیتتوان اتراستو درست